سلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ ݙیکھو، اے ساݙی وستی دا حالات ہے، جیویں سیلاب آیا، موضع نور راجہ بھٹہ تے وستی نور والا، تحصیل جلال پور پیر والا۔ اتھکر پاݨی وی پیوݨ دا کائنی۔ ݙیکھو، اے صورتحال ہے، کالا پاݨی نکلدا پئے نلکے چوں، میلا پاݨی۔ ݙیکھو، تاں اساں پاݨی توں وی پریشان تھئے ٻیٹھے ہیں۔ پہلے فاؤنڈیشناں آئیاں ہن، کھاݨا پچا ویندے ہن، لیکن ہݨ کوئی فاؤنڈیشن کائنی، کوئی شے کائنی۔ ݙیکھو، اے ساݙی وستی دے حالات تھئے پن۔ تے پاݨی ݙیکھو، گھنٹہ تھی ڳئے بھرا کوں گھرینجے، اڄاں تئیں پاݨی دا کوئی سدھ کائنی۔ ݙیکھو، نلکے ساݙے ایویں، ہݨ پاݨی ماشاءاللہ سکدا ویندے، لیکن پاݨی پیوݨ تے وی اساں ہیں ٹائم محروم تھئے ٻیٹھے ہیں۔ موضع نور راجہ بھٹہ۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے، ساݙی ویڈیو کوں شیئر کریسو، ساݙی ویڈیو کوں انہاں کوں کمنٹ کریسو، لائک کریسو، تاکہ ساݙی ویڈیو ٹرے، مریم نواز تئیں پڄے، او کئی اتھکر ٹیم بھیجے، کوئی سروے کرن، کئی ساݙے نال کوئی تعاون کیتا ونڄے۔ تے ݙیکھو، اے صورتحال ہے، غریب بندے کیݙوں اے سردی اچ کیویں گزریسن، کیویں اپݨے ٻالیں کوں اتھکر ترے چار پنجے جئیں ہن۔ ݙیکھو، کئی شے نی بچی، پاݨی پیوݨ دا اے حالات ہے۔ تہاکوں اے ویڈیو بݨدے کتنی دیر تھی ڳئی ہے؟ کم از کم ہیں ٹائم 2 منٹ تھیوݨ والے ہن، لیکن پاݨی نی پیا آندا صاف۔ بوراں خراب تھی ڳئن، کوئی بوراں ٻہہ ڳئن، لائٹ ہے کائنا، ٻال پریشان ہن۔ تہاکوں کیا کیا بندہ ہݨ ݙسے، تساں ساݙی ویڈیو کوں شیئر کرو۔ ݙیکھو، اے صورتحال ہے وے۔ ڈھانڈے پریشان ہن، کھاوݨ کوں کجھ شے کائنی۔ ٻاہروں ونڄ تے ٹوکا گھن آندے ہیں، بڑا مہانگا ٹوکا ملدے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اے سچویشن ہے وے ساݙی وستی دی، وستی نور والا، موضع نور راجہ بھٹہ۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔